بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے، یکم تاریخ شعبان المعظم دی، 21 تاریخ ہے اڄ جنوری دی، 9 تاریخ ہے اڄ مہماں دی۔ میں ممتاز طارق ہاں، تساں دے کوئی وکھری ڳالھ۔ امید ہے کہ سارے سڄݨ ٹھیک ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو ایویں گپ شپ دے اتے مشتمل ہے، لیکن اوں کنے پہلے میں تہاکوں شعبان المعظم دی مبارکباد ݙیواں چا۔ شعبان المعظم اصل دے وچ رمضان شریف دے استقبال دا مہینہ ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم ایں مہینے دے وچ سب کنے زیادہ عبادات کریندے ہن، نوافل پڑھدے ہن، نفلی روزے رکھدے ہن۔ اڳوں رمضان شریف ہوندا پئے نا، رمضان شریف دے استقبال دی تیاری کرو، اپݨے جسم کوں، اپݨی روح کوں، اپݨی سوچ کوں قائل کرو، ہیلک کرو، عادی کرو عبادات دا، تاکہ رمضان شریف جو آوے، تساں اوندے فیوض و برکات بھرپور طریقے نال سمیٹ سڳو۔ ایں اہل ہووو پئے، تساں اپݨے آپ کوں ڈھال چکے ہووو انہیں عبادات دے وچ، تے رمضان شریف دی چس آویسی۔ اللہ اساکوں توفیق ݙیوے برکتیں والے مہینے رمضان شریف دے استقبال دی۔ اللہ حیاتی وی ݙیوے ہر کہیں کوں کہ رمضان ݙیکھ سڳوں۔ اے وی کوئی پتہ کائنی، کیونکہ لحظے دا ہی پتہ کائنی۔ مہینہ دیر ہے رمضان شریف کوں۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں سلامتی بخشے۔ اڄ دی ویڈیو ایویں ہلکے پھلکے انداز وچ میں رب تعالیٰ دیاں او نعمتاں جیڑھیاں مخفی ہن، اساݙے اتے کھلدیاں ہوں ویلے ہن، جیلے اساں کہیں تکلیف وچ آؤں، ہا یار، اے وی تے نعمت ہئی۔ اساں شکر کنے جیڑھا ہے نا، رہ ویندوں، الحمدللہ آکھݨ کنے رہ ویندوں۔ میں ایہو جیہاں ہک ݙو ڳالھیں تہاکوں ݙسیساں۔ اڄ میݙا ہک دوست آ، اوندے نال ٻیٹھاں، کٹھے چائے شائے پیتی سے۔ اوں میکوں ہک عجیب وکھری ڳالھ ݙسی ہے۔ او وکھری ڳالھ میں کہ تہاݙے نال شیئر کراں چا۔ میں او ڳالھ شیئر کرینداں، لیکن ہوں کنے پہلے تہاکوں اپݨی کہاݨی سݨواواں چا۔ تساں گوشت کھاندو نا، مزے نال کھا سڳدو، آرام نال کھا سڳدو۔ میݙا مسئلہ ہے، میں گوشت نہیں کھا سڳدا، میں ویجیٹیرین ہاں۔ گوشت ٻوٹی دی صورت وچ ہووے، میں نہیں کھا سڳدا۔ گوشت قیمے دی صورت وچ پکا رکھو، جتنی ݙیسو میں کھا ویساں۔ ہݨ تساں آکھسو، یار، اے کیا ڳالھ تھئی؟ مچھی دا سالن ہے، او جے سالن طور بݨیا پیا ہوندے، بھنی ہوئی جیویں ہوندی ہے نا، ٻیرے والی نا، بھنی ہوئی، او میں آسانی نال کھا سڳداں۔ قیمہ وی میں کھا سڳداں۔ ہݨ میں کنے اکثر لوگ سوال کرن، یار، گوشت توں کیوں نہیں کھاندا؟ کیوں نہیں کھاندا؟ میں نا، یار، کوئی مسئلہ ہے۔ او مسئلہ اے ہوندے کہ جیڑھے ویلے او کھانا کھاندے ٻیٹھے ہوندے، میں اوں ویلے او چیز نہیں ݙس سڳدا۔ ڳالھ ایہو جہی ہے، نفسیاتی مسئلہ ہے۔ نفسیاتی مسئلہ اے کہ میں جیڑھے ویلے گوشت دی ٻوٹی کوں منہ وچ پا کے ݙندیں دے ہیٹھ چٻینداں، میݙے ذہن دے وچ ہک ویڈیو جہی چلݨ پئے ویندی ہے، اکھیں دے اڳوں خیالات دے وچ ہک فلم چل ویندی ہے۔ فلم کیڑھی چل ویندی ہے؟ روڈز دے اتے مختلف حادثات، اوندے نتیجے دے وچ کوئی جانور جیڑھے لتاڑے داپھے پئے ہوندن، اے میݙے اکھیں دے اڳوں ایویں ہک ویڈیو دی صورت، ہک وݙی سکرین تے جیویں چلدی پئی ہووے، ایویں آ ویندی ہے۔ میں کوشش کریندا پیا ہونداں، اپݨے آپ آہدا پیا ہونداں کہ یار، اے مرغی دا گوشت ہے، یار، اے ڳئوں دا گوشت ہے، ٻکرے دا گوشت ہے، حلال چیز ہے۔ لیکن میݙا خیال جیڑھا ہے، او ذہن دے وچوں نہیں ویندا، الٹی تھی پوسی، گوشت نہ کھا سڳساں۔ اے مسئلہ ہے میݙا۔ ٻی ہک تہاکوں دوست دی کہاݨی سݨواواں۔ او دوست دے جیب دے وچ ہک جیڑھا میں ݙٹھم صابݨ دی ٹکی ودی ہئی۔ صابݨ ایہو جیڑھا خوشبوئی صابݨ ہوندے دھاوݨ والا۔ میں کہیا، اے کیا چاتی ودی ہیں؟ آکھیس صابݨ ہے۔ میں کہیا، اینکوں چاتی کیوں ودی ہیں؟ اوں آکھیا، میݙا مسئلہ ہے۔ مسئلہ کیا ہے؟ اوں آکھیا، میں کم عمری دے وچ میݙا ہک آپریٹ تھیا ہا، وݙے پیشاب دی نالی دا۔ اتھاں کوئی انفیکشن ہا، اونکوں ٹھیک کیتے، ڈاکٹریں آپریٹ کیتے نے، چھوٹا جیہاں آپریشن ہا۔ انہیں میکوں ہوں ݙینہہ دی ہدایت کر چھوڑی ہے کہ میاں، توں جیڑھے ویلے استنجا کرݨا ہووی، صابݨ ضرور استعمال کریسیں، بغیر صابݨ دے استنجا کریسیں، اے انفیکشن ولا جاڳ پوسی، تیکوں ولا ایہو مسئلہ تھی ویسی۔ او آہدے ہوں ݙینہہ دا میکوں صابݨ اے اپݨے نال رکھݨا پوندا ہے۔ صابݨ کنوں بغیر میں استنجا کراں ݙو دفعہ، میکوں سیم جیڑھے مقام تے میں ہوں ڄاڑے ہامی آپریشن کنوں پہلے، اتھاں ہی ولیا وینداں، درد شروع تھی ویسی، زخم نکل ہوسی، سارا کجھ پیچیدگی ولا جیڑھی ہے اونویں دی اونویں جاڳ پوسی۔ ہݨ اے صابݨ میکوں جیب دے وچ ہر ویلے رکھݨا پوندا ہے۔ میں کہیں ویلے کتھاں، کہیں ویلے کتھاں، کہیں کنوں صابݨ منگاں ودا۔ اتھوں آ ونڄو ہݨ میݙے دوست دی تریجھی ڳالھ آلے پاسے، جیڑھی اوں اڄ ٻہہ کے میݙے نال میکوں سݨوائی ہے۔ اوں آکھیا، یار، میݙا مسئلہ اے ہے کہ میں کہیں ٻی جاہ دے اتے واش روم یوز نہیں کر سڳدا۔ او بھئی، کیوں نہیں کر سڳدا؟ اوں آکھیا، میں ملتان ڳیا وداں، فرض کرو 100 کلومیٹر ہی گھر کنے ٻاہر ڳیا وداں، میں واش روم دے وچ نمی ونڄ سڳدا۔ آخر وجہ کیا ہے؟ وجہ اے ہے کہ میݙے نفسیات دا مسئلہ ہے۔ میݙے ذہن دے وچ خیال آ ویندے کہ میں ایں واش روم وچ پیندا پیاں، ایندی کنڈی لا کے اتھاں ٻہندا پیاں، میکوں تھی ونڄے کہیں قسم دا دورہ، طبیعت تھی ونڄے خراب، اتھاں تاں میݙا کوئی کائنی جیڑھا میکوں سنبھالے یا میکوں ݙیکھے یا میݙی خبر گیری کرے۔ میں ہر قسم دی تکلیف بھڳیساں ودا، گھر ول آساں، اپݨے واش روم کوں یوز کریساں، اتھاں میکوں کوئی مسئلہ نہیں تھیوݨا۔ اتھاں میکوں ہک تحفظ دا احساس ہوندے کہ میں اپݨے گھر اچ ہاں، میکوں وادھا گھاٹا تھی وی ڳیا، میݙے اپݨے بندے ودن، او میکوں سنبھال گھنسن، میکوں ݙیکھ گھنسن۔ ہݨ اے ترئیے ڳالھیں جیڑھیاں ہن نا، تہاکوں بالکل وکھریاں لڳیاں ہوسن، کیونکہ تہاکوں نہ صابݨ نال رکھݨا پوندے، کیونکہ تساں گوشت کھا سڳدو، کیونکہ تہاکوں صابݨ نال کائنی چاوݨا پوندا، تہاکوں استنجا پاݨی نال کرݨا پوندے، صابݨ نال نہیں کرݨا پوندا، کیونکہ تساں ہر جاہ دے اتے ایزیلی واش روم یوز کر سڳدو، تہاکوں کوئی ایشو کائنی تھیندا، لہذا تہاݙے واسطے کوئی ڳالھ کائنی۔ لیکن جنہیں لوکیں کوں ایشوز ہن، انہیں کنوں پچھو کہ اے کیجھڑی کمی ہے۔ اور ایہے ڳالھیں ݙیکھ کریں میکوں سورہ الرحمن یاد آ ویندی ہے کہ تساں اللہ پاک دی کیڑھی کیڑھی نعمت کوں جھٹلیسو۔ ایسیاں بے شمار چیزاں ہن، ایسیاں بے شمار نعمتاں ہن جنہاں تہاکوں ݙتیاں ہوئیاں ہن، جنہاں دا ساکوں تہاکوں ادراک کائنی۔ پتہ ہوں ویلے لڳدے جیڑھے ویلے انہیں دی کمی واقع تھی ونڄے ساݙی زندگی۔ ہل، ایہہ نعمت ہے یار اللہ سائیں دی۔ لہذا علی کل حال الحمدللہ آکھیا کرو، اللہ دی ذات دا شکر کیتا کرو۔ ٻی ہک ڳالھ میں تہاکوں اتھے ہنیں ڳالھیں دے وچ کیتی ونڄاں۔ او ڳالھ اے ہے کہ کہیں کوں میہݨا طعنہ اوندی کہیں وی محرومی دا نہ ݙتا کرو۔ اساں چھوٹے چھوٹے ڳالھیں، تیݙے تھوݙ اینجھے ہن، تیݙے اکھیں کیوں وݙیاں چھوٹیاں ہن؟ تیݙے اکھیں پھیرویاں کیوں ہن؟ تیݙا ہتھ ایں کیوں ہے یار؟ تیݙی لت ایں کیوں ہے؟ چھوٹے چھوٹے عیب اساں سرچ کر کے انہیں کوں سݨویسوں، انہیں کوں ݙسیسوں، انہیں کوں احساس ݙیویسوں کہ تیݙے وچ فلانی کمی ہے۔ ہݨ اتھاہیں آ کے کاؤنٹ کر گھدا کرو کہ تہاݙا ہتھ ہے کمزور ہے تھوڑا جہاں، ہے تے پیا۔ مائنڈ دے وچ او بندہ رکھیا کرو جیندی بازو کنے ٻانہہ کائنی۔ کہیں دا اگر پیر پھریا ہویا ہے تھوڑا جہاں، ٹیڑھے پاؤں ہن، اونکوں اوندا میہݨا نہ ݙتا کرو، کیونکہ تہاݙے ذہن وچ او بندہ ہی ہووݨا چاہیدا ہے جیندیاں لتاں کائنی۔ کہیں دی بھینگی اکھ یا ٹیڑھی اکھ ݙیکھ سڳدی ہے دنیا جہان کوں۔ ہوں ویلے اندھے کوں ذہن وچ رکھیا کرو جیڑھا کجھ وی نہیں ݙیکھ سڳدا۔ ہݨ اساں میہݨا ݙیندوں کہ تیݙی تے یار آواز ہی توتلی ہے، توں تاں الیندا کیویں، توں ݙیکھ تاں سہی، الا تیݙا کینجھا ہے۔ یار، گنگے جیڑھے ودن نا، انہیں کوں مائنڈ تے رکھیا کرو، جیڑھے کجھ نہیں الا سڳدے، سوائے غوں غاں دے یا اشارے بازی دے کجھ نہیں ݙیکھ یا سمجھ سڳدے۔ ایویں رب کریم دی ذات دیاں بے شمار نعمتاں ہن جنہاں اساݙے اتے ہن پیاں، اساکوں ادراک کائنی، اساکوں فہم کائنی۔ لہذا کہیں کوں کہیں چیز دا میہݨا نہ ݙتا کرو، طعنہ نہ ݙتا کرو، بد زبانی نہ کیتی کرو۔ اوندے دل کوں ݙکھاوݨ والی کوئی ڳالھ کہیں انسان دے نال کیتی وی نہ کرو۔ اللہ تعالیٰ دی ذات ناراض تھی ویندی ہے۔ اپݨی کہیں خوبی دے اتے ماݨ کیتا کرو تے محروم لوکیں دے دل ݙکھاوݨ دا سبب نہ بݨیا کرو۔ اللہ تبارک و تعالیٰ اساکوں انسانیت دا احترام کرݨ دی توفیق ݙیوے۔ اساکوں جیڑھا کجھ اللہ سائیں ݙتے اوندے اتے شکر کرݨ دی توفیق ݙیوے۔ اساکوں اچھا انسان بݨاوے، اساں دنیا واسطے مفید، کارآمد بندے ہووں۔ اللہ تعالیٰ تہاݙی عزت، شان، شرم دی خیر کرے۔ تساں سارے ہسدے وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔